كۆرۈرمەنلىرى، بۈگۈنكى سۆھبەت پروگراممىمىزغا ئىستانبۇلدىن ئەنقەرەگە پىداكارلىق بىلەن يۈرۈش قىلىپ، داۋايىمىزنى ئاڭلاتقان ئىنىمىز ئەرشىدىن ئەركىننى تەكلىپ قىلىمىز. ئەسسالامۇئەلەيكۇم، ئەرشىدىن ئەركىن. ئەلەيكۇمئەسسالام. قانداق ئەھۋالىڭىز؟ ياخشى، ئۆزىڭىز؟ خوش كەلدىڭىز. ئۆزىڭىزنى قىسقىچە تونۇشتۇرۇپ ئۆتەمسىز؟ مېنىڭ ئىسمىم ئەرشىدىن ئەركىن. 1985-يىلى شەرقىي تۈركىستان ئۈرۈمچىدە تۇغۇلدۇم. بىز تۆت بالا، بىر قىز، ئۈچ ئوغۇل. ئۆينىڭ كىچىكى بولىمەن. 1994-يىلى پاكىستانغا چىقىپ دىنىي مەكتەپتە ئوقۇدۇم. بىزنىڭ ئائىلىدىن تۆت بالا بارتى. تۆت بالىنىڭ ھەممىسىنى ئۆيدىكىلەر، دادام تەلىم-تەربىيە ئالسۇن، ئوقۇسۇن دەپ، ئىلىم ئىگىسى بولسۇن دەپ، تۆت دۆلەتكە ئاشۇنداق ئوقۇش ئۈچۈن يولغا سالغان. 94تىن 2012گىچە پاكىستاندا ئوقۇدۇم. 8 يىل ئوقۇپ، 8 يىل ئۇ يەردە تۇرۇش جەريانىدا ئۆزۈم يالغۇز تۇردۇم. 8 يىلدىن كېيىن 2012گە قايتا كەلدىم. قايتا كېلىپ، 2013-يىلى دىنىي تەلىم-تەربىيە ئالغاندا سىياسىي بولۇپ بىر يىل ياتتىم. مەندىن چوڭ بىر ئاكام بارتى، ئابدۇراخمان دەپ. ئۇنىمۇ 2 يىل تۈرمىگە ئاتتى. ئۇنىمۇ دىنىي مەكتەپتە ئوقۇدى دەپ. ئۇ كىرگەن ۋاقىتتا ساق-سالامەت كىرگەن، ئەمما چىققان ۋاقتىدا ئەقلىنى يوقاتتى. ھازىر بارمۇ؟ ھە، ھازىر ئىستانبۇلدا. شۇنداق قىلىپ، 2014 ئاپام تۈركىيەگە تۈگەپ كەتتى. تۈگەپ كېتىپ. ئاللا ياتقان جەننەت قىلسۇن. ئامىن. ئاپام تۈگەپ كېتىپ، مەنمۇ ئاپامنىڭ تۈگەپ كېتىش سەۋەبى بىلەن پاسپورتۇمنى ئېلىپ، 2015، 3-ئاينىڭ 25ىدە ئىستانبۇلغا كەلدىم. ھازىر بۇ يەردە تۆت ئاكا-ئۇكا، ھەممىمىز مۇشۇ يەردە، تۆت بالا. ھە. ھەممىمىز مۇشۇ يەردە، داداممۇ مۇشۇ يەردە. سىز سەپىرىڭىزنى قاچان باشلىدىڭىز؟ مۇشۇ يۈرۈشىڭىزنى؟ مەن 2018، 12-ئاينىڭ 1ى باشلىغان بۇ سەپەرنى، يۈرۈشنى. بۇ يۈرۈشتىكى مەقسىتىممۇ كۈندە ئەمدى تورلاردا كۆرۈپ تۇرىدىكەنمىز، ۋەتەندە نېمىلەر بولۇۋاتقانلىقى، قانچىلىك ئىنسانلارنىڭكى بىگۇناھ تۈرمىلەرگە ئېتىلىپ كەتكەنلىكى، قانچىلىك قېرىنداشلىرىمىزنى زۇلۇم ئاستىدا ئۆلتۈرۈۋاتقان ياكى خىتايلارغا مەجبۇرىي تەگدۈرۈۋاتقان، بالىلىرىمىزنى ئاتا-ئانىسىدىن ئايرىلىپ، تىلىنى، دىنىنى، ھەممە نېمىسىنى يوقىتىش ئۈچۈن ئىشقىلىپ بەكىتىپ مۇشۇ خەۋەرلەرنى ھەر كۈنى ئاڭلاۋاتىمىز. شۇڭا سىزگە قاتتىق تەسىر قىلىپ، ئىچىڭىز پۇشۇپ، بىر ھەقىقىي بىر ئەمەلىي ئىش قىلاي دەپ ماڭدىڭىز، شۇنداقمۇ؟ شۇنداق، مەن 2015 تۈركىيەگە كەلگەن چاغدىلا ئەركىن ئاسىيا رادىيوسىنى شۇلار بىلەن بىر سۆھبەت قىلدىم. ئۇلارغا شۇ ۋەتەندە گۇۋاھلىق بەردىم. چۈنكى مەن ئۆزۈممۇ تۈرمىدە ياتتىم، سىياسىي بولۇپ ياتقانلار قانداق نېمە بولىدۇ. چۈنكى مېنىڭكى قەلبىمگە كىچىكىمدىن سىڭىپ كەتكەن. قانداق دېسىڭىز، سىياسىي ئېڭىڭىز بار. ۋەتەندە مىللەتچى نېمەم بار. قانداق دېسىڭىز، ۋەتەندە تۇرساق ئۆزىمىزنىڭ بايرىقىنىڭ نېمە ئىكەنلىكىنى مەنمۇ بىلمەيتتىم. مەشەگە چىققاندىن كېيىن ئۆگەندىڭىز، شۇنداقمۇ؟ مەن پاكىستانغا چىققاندىن كېيىن 94-يىلى ئاشۇ يەردە بىزنىڭ بايراقنىڭ قانداق بايراق، بۇ خىتايلار نېمە ئىش قىلىۋاتىدۇ؟ بىز ئىچىدىن كۆرەلمىگەن بىلەن تېشىدىن ھەممە نېمىنى كۆرۈپ تۇرىدىكەنمىز. شۇنىڭ بىلەن 2015-يىلى كەلدىم، كەپلا شۇ گۇۋاھلىقنى بەردىم ئەركىن ئاسىيا رادىيوسىدا. ئاندىن كەينىدىن بىر ئىشلارنى قىلىش، مۇشۇنداق بىر مەقسىتىم بارتى. ئەمما قارىسام، بىزنىڭ بۇ مىللەت بەكلا نېمە بولۇپ كېتىپتۇ. نېمە بوپتۇ دېسىڭىز، روھى بەك چۈشكۈنلىشىپ كېتىپتۇ. روھى بەكمۇ چۈشكۈنلىشىپ كېتىپتۇ، ھەم روھىنى بەك چۈشكۈنلەشتۈرۈۋېتىپتۇ. ئۆزى. ئۆزى ئەمەس. يول باشلىغۇچىلار. شۇ ۋاقىتتا سىلەر، مەسىلەن، بىزنىڭكى تەشكىلاتلىرىمىزغا مۇراجىئەت قىلىپ باقتىڭىزمۇ؟ مەسىلەن، تەشكىلاتلارغا مۇراجىئەت قىلاي كېرەك دەپ ئويلىغان، قارىسام، بۇ تەشكىلاتلارنىڭكى ھېچبىر نېمىسى يوق ئىكەن. چۈنكى بۇلاردا كىبىرلىك، شەخسىيەتچى، مەنپەئەتچى، يەكلەش. يەكلەندىڭىزمۇ؟ مەسىلەن، مۇشۇ جەرياندا، ئاشۇ يۈرۈش جەريانىدا يەكلەندىڭىزمۇ ياكى ئۇنىڭ ئالدىدا؟ ئۇنىڭ ئالدىدىمۇ شۇ بار. قاچانلا قارىسا شۇغۇ بۇلار. قاچانلا قارىسا شۇغۇ. بۇ داۋانى 40 نەچچە يىلنىڭ ئالدىدىن تارتىپ قىلىۋاتقان بولسىمۇ، نۆلدىن باشلاپ قىلغان بولسا بۇ داۋانى، ھازىرغىچە نۆل پېتى تۇرىدۇ. نۆل پىلوسوفىيەسى بولۇپ كەتتى، ھەرگىز نۆل مىنۇس ياكى يېرىم، بىر بولۇپ قالغان يېرى يوق. سىز مۇشۇ مېڭىش جەريانىدا مۇشۇ ھېس قىلغانلىرىڭىزنى ئورتاقلىشىپ باققانمىسىز؟ ئېكرانلاردا قېرىنداشلىرىمىز بار. مەسىلەن، يولغا چىقىش جەريانىڭىزدا بىزنىڭ قېرىنداشلىرىمىز ئۇقتىمۇ سىزنىڭ يولغا چىققىنىڭىزنى؟ مەن يولغا چىقىشتىن بىر ئاي بۇرۇندىن تارتىپ شۇ نېمىدە، فېيسبۇكتا گەپ قىلدىم، مەن مۇشۇنداق، مۇشۇنداق يولغا چىقماقچى، ماڭىدىغانلار بارمۇ دەپ. بىر ئىككى قېرىندىشىمىز ماڭىمىز دېدى، ئەمما ئۇلارنىڭكى بەزەن نەرسىلىرى كەم بولغاندىن كېيىن يولدا بىرەر چاتاق چىقمىسۇن دەپ، ئۇلار توختاپ، ئىقامەت بولسۇن، بەزەن بىر ئىشلار سەۋەبىدىن ماڭالماي تۇرۇپ قالدى. ئەمەلىيەتتە ماڭغۇسى بار بىلەن. ئۇنداق بولۇپ تۇرۇپ قالدى. ئاندىن كېيىن بەزەن قېرىنداشلىرىمىز سېسىق گەپنى بولۇشى قىلدى ماڭا. ئاپتوبۇس پىلان يوقمىتى، پىلان پىلان يوقمىتى، ئاندىڭتى، مۇندىڭتى، ئۇيغۇرلارنىڭ ئۆزىنى چۈشۈرۈپ، ئۇيغۇرلارنىڭ ئۆزىنى چۈشۈرۈپ، سومكا تەرەپ ماڭىدۇ دەپ ئاشۇنداق گەپلەرنىمۇ جىق قىلىپ كەتتى. ئۇ ئاغىنىلىرىمىز، ئۇ دوستلىرىمىز بەك باياشات، بەك ماقتانچۇق ئوخشايدۇ. بىز ئەمدى ئۇلارنىڭ ئۆيىدە پار قالسا، بىزنىڭ ئۆيدە كۆمۈر قالاپ چوڭ بولغان بالىلارچۇ بىز. شۇنىڭغا ئەمدى بىزمۇ ئۇلارنىڭ گېپىنى ئېغىر ئالمىدۇق. ئۇلار لەڭمەيسە، بىز زاغرا يەپ چوڭ بولغانكىن. بەلكىم كۆيۈنگەن بولۇشى مۇمكىن، مېڭىپ جاپالاتقۇچە ئايروپىلان بېرىپ دەۋالمىسا بولمامدۇ؟ ئايروپىلان، يا، نېمىگە كۆيۈنۈپ دەيدۇ؟ ئەمەلىيەتتە ئۇ ئايروپىلان بىلەن بېرىشنىڭكى يولى باشقا، مېڭىشنىڭ يولى باشقا. توغرا. ئەگەر ھەقىقەتەن ماڭا كۆيۈنگەن بولسا، ئاللا رازى بولسۇن قېرىندىشىم. ھېچنېمە قىلىپ بېرەلمىسەكمۇ، ئەمما بىزنىڭ دۇئالىرىمىز سېنىڭ بىلەن بىللە دېسە، بۇ ماڭا ھەرقانداق بىر بايلىقتىنمۇ چوڭ بىر بايلىق. مەن چۈنكى بۇ مېڭىشتىكى خەلقنىڭ دۇئاسى، مىللەتنىڭ دۇئاسى نىڭ نېمە ئىكەنلىكىنى، بۇنىڭكى نېمىسىنى كۆردۈم. سىز شۇ مېڭىش جەريانىدا قىيىنچىلىقلارغا يولۇقتىڭىزمۇ؟ مەسىلەن، قورقۇنچلار، كەچلىرى، مەسىلەن، كەچلىرى ماڭدىڭىزمۇ، مەسىلەن، كەچلەر كەچ قالدىڭىزمۇ؟ ياكى مەن شۇ قالدىڭىزمۇ يولدا؟ مەن ماڭدىڭىزمۇ؟ مەن بۇ يولنى مېڭىشتىن بۇرۇن بەزەن بىر شەھەردىكى بىزنىڭ قاناللارغا، ئۇ بۇلارغىمۇ خەۋەر قىلغان. مەن ماڭماقچى، مەن گۇۋاھلىق بەرمەكچى ئىدىم. خاپا بولماي مېنى بىر ئاللا رىزاسى ئۈچۈن بىر گۇۋاھلىق بەرسەم، ئاشۇنى بىر قوبۇل قىلساڭلار دېگەن مەقسەتتە دېگەن. مەن بىر تېلېۋىزورنى چىقىۋالاي، ئارىلىق بولاي، مەن ياقتۇرۇپ كەتمەيمەن، ئۇلار ئۆزلىرىنى كۆرسىتىپ نېمە قىلىشلارنىمۇ. ھە، بىزنىڭ مېدىيالىرىمىز قىلغان. قىلسا بىر خىل يەكلەپ كۆزگە ئىلىنغاندەك چوقۇم ئاشۇ ئۆزىنىڭكى ئادەملىرىدىن باشقا بولمايدىغان ئاشۇنداق بىر قائىدىسى بار ئوخشايدۇ ئۇلارنىڭكى. بۇ داۋا ئۈچۈن قىلدىمۇ، يەنە بىر نېمە ئۈچۈن قىلدىمۇ، ئۇنى مەن بىلمىدىم. ئەمما ئاللا ئۆزىنىڭ قەدرى شۈكرى، ئاچ قويغان خۇدايىم كەچ قويماپتۇ-دە. مەن مۇشۇ يولغا مەن پەقەت ئاللاھقا تەۋەككۈل قىلىپ چىققانتىم. ياكى مەن بۇ يولدا بىر نېمىلەرنى تەلەپ قىلىپ، ئۇ نەرسىلەر بىلەن ئۇ مەقسەتلەردە چىقمىغان. مەن پەقەت ئىچىمدىن ئاچچىقىم كېلىپ، ئۆزۈمگە، نېمە ئىش قىلىۋاتىمەن مەن، 34كە كىرىپسەن، سەن نېمە ئىش قىلىۋاتىسەن بۇ يەردە، سەن نەچچە يىلدىن بېرى؟ شۇ سەن نېمە ئىش قىلىۋاتىسەن بۇنىڭدا دەپ ئۆزۈمنى ئۆزۈم ھازىر سىزگە گەپ قىلىپ ئولتۇرۇپمەن، شۇنداق ئېچىشىدۇ ئىچىم. بىزنىڭ ھەر بىر مىنۇتىمىز بىزگە بەك قىممەتلىك. بىزنىڭ ئۆزىمىزنىڭ دۆلىتى يوق. ئۆزىمىزنىڭ قېرىنداشلىرىمىز يېنىمىزدا يوق. ما خەقلەر بىلەن ئۆزىمىز ئۆزىمىز بەسلەشتۈرىدىغان بىزنىڭ ھېچقانداق ھەققىمىز يوق. شۇنىڭ ئۈچۈن بىز ھەر قانداق بىر مىنۇتنى چىڭ تۇتۇشىمىز كېرەكتى. مەن شۇ ئاچچىقچىلىقتىلا چىقتىم، ئاللاغا تەۋەككۈل قىلىپ چىقتىم. چىققان كۈنۈم ئىت توۋلاپ كەتتى، پۇتام پەرىلىپ كەتتى، ئىششىپ تېڭىپ. ئۇنى ئەكەپ ئاشۇ كۈنىلا رەسىمگە تارتىپ تىۋىتتېرغا چىقىرىۋەتكەن. تىۋىتتېرغا چىقىرىپ ماڭغان بىرىنچى كۈنۈمدە، ئىككىنچى كۈنى كوجەلىگە كەلدىم. كوجەلىگە كەلگۈچە 650 مىڭ قىلدىم، ئاشۇ رەسىم ئىزلەندى، كۆرۈندى. تۈركلەر. ھە، تۈرك نېمىلىرىدە، ھە. ئەزەربەيجان بولسۇن، قازاقىستان بولسۇن، تۈركىيە بولسۇن، ھەممىسى شۇنداق بەك تېلېفون قىلىپ، قېرىندىشىم، ئۇ شۇنداق بەك ياخشى قوللىدى. ھەم بەزەن بۇرادەرلىرىمىز، ئۆزىمىزنىڭ خەلقىدىن، ئاكىلىرىمىز، خەلقتىن، تەشكىلات يەنە بىر ئۇ يەردە تۇرسۇن. ئۆزىمىزنىڭ خەلقىدىن جىق دۇئا كەلدى، جىق دۇئالارنى قىلدى. ۋاي ئۇكام، بىر نېمە قىلىپ بېرىلى، ۋاي ئۇكام، قىلىپ بېرىلى، يا دە بولدى، رەھمەت، ئاللا رازى بولسۇن، يا بولدى، رەھمەت ئاكا. بىز بۇنى، بىز پەقەت ئاللا رىزاسى ئۈچۈن، قېرىنداشلىرىمىز ئۈچۈن، ۋەتىنىمىز ئۈچۈن دەپ چىقتۇق، بىز بۇنىڭغا تەما چىقمىدۇق دەپ شۇنداق ماڭدۇق، لېكىن ئاشۇ ماڭغان كۈنلىرىمدىن تارتىپ. دۇئاسى شۇنداق ئىلھام بولدى-دە، تېخىمۇ شۇنداق. ئۇنداقتا ھەمراھلىرىڭىز قاچان سىزگە بىرلىكتە ماڭدى؟ مەن كەپ، مەن تۆتىنچى كۈنى زۇلپىقار قېتىلدى. زۇلپىقار مېنىڭكى 15 يىللىق ئاغىنەم، ۋەتەندىن تارتىپ بىللە ئارىلىشىپ ئويناپ يۈرۈيدۇق. مىشە كەلگەن چاغدىمۇ بىز جىق پىكىرلىشەتتۇق، جىق سۆھبەتلىشەتتۇق. يا بۇ نېمىشقا بىز بۇنداق يۈرىمىز؟ بىزنىڭ ھاياتىمىز مۇشۇنداق ئۆتۈپ كېتەمدۇ؟ ھايات مۇشۇمۇ بىزگە؟ بىز ئۆلسەك نېمە قىلامىز؟ يا ۋەتىنىمىزگە پايدىمىز، ۋەتەن خەلققە پايدىمىز تەگمىگەن. يا ئاتا-ئانىمىزغا، يا ئۆزىمىزگە. بۇ قانداق بىر ھايات؟ ئەمدى بىز ھايات دېگەن بىر توي قىلىپ، بىر بالا-چاقىلىق بولۇپ، ئۆيۈڭ بولسا، ماشىناڭ بولسا، بۇ ھاياتمۇ ئاداش دەپ ئۆزىمىزگە ئاشۇنداق سوئال قويۇپ. سوئال قويۇپ، جىۋا قويۇپ، ئاشۇنداق سۆز پىكىرلىشىپ قىلاتتۇق، چاقچاقمۇ قىلىشاتتۇق، ئاشۇنداق قىلىپ، ئاخىرى شۇڭا بۇ يولغا چىقتىم. ئاغىنەممۇ ئىنىسىنى ئەسكەرلىككە يولغا سالماقچى ئىدى. ئاندىن كېيىن 4 كۈندىن كېيىن بۇ ئاغىنەممۇ كەلدى. كەلگەندىن كېيىن ماڭدۇق يوللاردا نۇرغۇن، ھەر بىر ماڭىشىمىزدا گېزىتچىلەر كېلىدۇ، تېلېۋىزىيون قاناللىرى كېلىدۇ، ھەر بىر شەھەردە ئاشۇنداق زىيارەت قىلدى. بارغان يەردە ھەممىسى تەشكىلاتلار ئالدىمىزغا چىقىپ شۇنداق ياخشى كۈتۈۋالدى. ھەم بىز بۇ تەشكىلاتلارنىڭكى جىقلىرىمۇ، سەن بىزنىڭ تەشكىلاتتا ماڭ، بىز سېنى ئانداق قىلىلى، مۇنداق قىلىلى دېدى. ئەمما بىز بۇ يەردە تەشكىلاتقا قېتىلماق ئۈچۈن چىقمىدۇق دەپ كەلدۇق ھەممىسىگە. بۇ داۋا بىر تەشكىلاتنىڭ، دەرنەكنىڭ، ۋاقىپنىڭ، ئۇنىڭ بۇنىڭ داۋاسى ئەمەس. بۇ بىر مىللەتنىڭ داۋاسى، بۇ بىر تۈركنىڭ داۋاسى، بۇ بىر مۇسۇلماننىڭ داۋاسى دەپ شۇ شوئارنى توۋلاپ كەلدۇق. ئەمما ئۇنىڭ ئۈستىگە يوللاردا نۇرغۇنلىغان تۈركلەر كەلدى ئارقىمىزدىن ئاشۇ كېلىپ، ۋاي مەن ئاپىرىپ قوياي يا دەپ، ۋاي پۇل بېرىلى دەپ تەڭلەپ شۇنداق قىلىپ كەتسىمۇ زۇلپىقارلارمۇ بار. بىز ئالمىدۇق، كىمدىن، ھېچكىمدىن بىر ماچان پۇل ئالمىدۇق. ئەمدى بىز بۇ داۋا، ئەمدى ھېلىقى ھەر قېتىم توۋلىغان شوئارىمىزدىمۇ نېمىنى دەپ كەلدىم دېسىڭىز، بىز بۇ تۈركىيە ھۆكۈمىتىگە، بۇ دۆلەتلەرگە چىقىپ، سىلەردىن بىر نەرسە تىلەش ئەمەس، بىزگە بىر ئىقتىسادىي جەھەتتىن ياردەم قىلسۇن ئەمەس، ياكى بىزنىڭ ئۈچۈن كېلىپ قورالنى ئېلىپ ۋەتەنگە بېرىپ، شەرقىي تۈركىستانغا بېرىپ، ئۇرۇش قىلىپ بەر، ۋەتىنىمىزنى ئازاد قىلىپ بەر دەپ كەلمىدۇق. بىز پەقەت بۇ داۋانى قىلىشتىكى مەقسىتىمىز، ئايەردە نەچچە مىليون ئىنسان تۈرمىدە يېتىۋاتىدۇ. ئۇ بىزنىڭ ئانىمىز، ئاچىمىز، سىڭلىمىز، نامۇسىمىز. ئۇ سېنىڭمۇ ئاناڭ، ئاچاڭ، نامۇسۇڭ. ئاشۇلارنى خىتايغا مەجبۇرىي تەگكۈزۈۋاتىدۇ، ئۆلتۈرۈۋاتىدۇ، نېمىلەرنى، زۇلۇملارنى مۇشۇنداق قىلىۋاتىدۇ، بالىلىرىمىزنى ئىچكىرى ئۆلكىلەر ئەكېتىپ، دىنىنى، تىلىنى كىچىكىدىنلا يوق قىلىش ئۈچۈن، مۇشۇنداق نېمە قىلىۋاتىدۇ دەپ بىز ئاشۇ شوئارنى توۋلاپ كەلدۇق. بارغان ھەممە يېرىمىز شۇ. سەندىن بىر نەرسە پۇل تەلەپ قىلمىدۇق. پۇل تەلەپ قىلمايمىز. ئاچ ئۆلۈپ كەتسەك ئۆلۈپ كېتىمىز. سەندىن بىر موچەن پۇل تەلەپ قىلمىدۇق. يا بىزنىڭ ئۈچۈن بىر قورال ئېلىپ سوقۇشۇپ بەر دېمىدۇق. سەن پەقەت سەن بىلەن بىزنىڭ قېنىمىزدا، تومۇرىمىزدا ئاققان قان بىر تۈركنىڭ قېنى بولغانلىقى ئۈچۈن، سەن چوقۇم ئۆزۈڭنىڭ قېرىنداشلىرىغا ھېچنېمە قىلىپ بېرەلمىسەڭمۇ، ئاۋاز چىقىرىشىڭ كېرەك. زۇلۇمغا قارشى ئاۋاز چىقىرىشىڭ كېرەك دەپ كەلدۇق. بۇلارمۇ بىزگە بولغان تەسىراتى بەك ياخشى بولدى. مەن ئۇ يولغا چىققان كۈنۈمدىن تارتىپ ئىستىخباراتنىڭ بىردەمدە تەكشۈرۈپ، مەن نېمە ئادەم، نېمە ئىش قىلىدىغان ئادەم، نېمە يەپ، نېمە سىيىدىغان، ھەممىنى بىلىدۇ بۇلار. ئەلۋەتتە. نىيىتىمنىڭكى ھەممىنى بىلىدۇ. شۇنىڭغا مەن سالامەت ئاشۇ ئەنقەرەگە بېرىپ، 11 كۈن ئۇ يەردىن كۆرۈشىدىغان مىللەت ۋەكىللىرى بىلەن، ئۇنىڭ بۇنىڭ بىلەن كۆرۈشۈپ بولۇپ، ئۇ يەردىن يەنە توختاپ قالماي، باشقا پۈتۈن شەھەرلەرنى پىرقىراپ چىقىش ئارزۇيۇم بارتى مېڭىپ. مېڭىپ بارغۇم بارتى. ئەمما ئۇ يەردىنمۇ، ئەنقەرەدىنمۇ نېمىدىن كەلدى، ئىدارە ئورگانلاردىن كېلىپ، ھۆكۈمەتتىن كېلىپ، قېرىندىشىم، سېنىڭ ماڭغىنىڭنى بىز توسمايمىز. بىز سەندىن شۇنداق رازى. چۈنكى سەن بىزنىڭ قېرىندىشىمىز. سەن بىلەن بىزنىڭ قېنىمىز ئوخشاش، دىنىمىز ئوخشاش. دەپ شۇنداق نېمە قىلىپ كەلدى، ساقچىلار بولسۇن ھەممىسى. ئەمما سەن ماڭىمەن دېسەڭ، ياكى پىيادە ماڭما دەپچۇ. تەۋسىيە قىلدى. تەۋسىيە قىلدى. سەن پىيادە ماڭساڭ يوللار خەتەرلىك. ئۇ بۇ بولىدۇ، بىزگىمۇ ياخشى بولمايدۇ. سەنمۇ بىزنى توغرا چۈشەنگىن. چۈنكى بىز، سەن ماڭغان ۋاقىتتا بىز ساڭا ھۆرمەت قىلدۇق، ئەمما سەنمۇ بىزنىڭكى خىزمىتىمىزگە ھۆرمەت قىلىشىڭ كېرەك دېگەنكىن، تامام دېدىم. ئۇ يەردە ئاڭغىچە ئالىم دەپ بىر دوستىمىز، قېرىندىشىمىز كەلدى. ئەمدى بىزدىن نەچچە ياش چوڭ، 4-5 ياش چوڭ. ئاللا رازى بولسۇن. ئۇ بىز بىلمەيدىغان، مەن كۆرمىگەن، ھېچكىمنى كۆرە باقمىدۇققۇ. ئاشۇ بالىدىن، ئاشۇ ئالىم دېگەن بالىدىن مۇشۇ يەردىكى بىر نەچچە ئاكىلىرىمىز، ئۇلارنىڭ ئىسمىنى دېيىشنىڭمۇ پايدىسى ئورنى يوق بۇ يەردە. چۈنكى ئۇلار مېنىڭ ما بەرگىنىمنى پۈتۈن خەلق كۆرسۇن ئەمەس. ما ئوڭ قولدىن بەردىم، سول قول تۇيمىسۇن. مانا پەقەت ئاللا رىزاسى ئۈچۈن ما يولنىڭكى داۋاسىنى قىلسۇن دەپ بەردىم. ئۇ بالىلارغىمۇ دېمە بىزنىڭ بەرگىنىمىزنى دەپ. ئاشۇنداق يولغا سېلىپتۇ، كەلدى بۇ. ماشىنا كىراغا ئاپ بېرىپتۇ. ئاشۇنداق قىلىپ شۇلارنىڭ قوللىشى بىلەن 48 شەھەرنى پىرقىدۇق ئەنقەرەدىن كېيىن. مەن مېڭىپ كەلگەن 11 كۈننىڭ يولىنى ھېسابلىمىدىم، پەقەت ئۆزىمىزنىڭ پىرقىغان يېرىمىز. شۇنداق قىلىپ، ئاشۇنداق پىرقىراپ، داۋا قىلىپ، ھەممە يەرگە بېرىپ، يەرلىك گېزىت، تېلېۋىزىيون ھەممىسىگە سۆز قىلىپ، ئاساسلىق مەقسىتىمىز خەلقنى ئويغىتىش ئىدى. تۈرك خەلقىنى ئويغىتىش. تۈرك خەلقى ئويغانسا، ياندىكى مەيلى ئەزەربەيجان بولسۇن، ھەممىسى تەڭ قوزغىلىدۇ. چۈنكى ئۇلارمۇ بىزنىڭ قان قېرىنداشلىرىمىز، ئەزەربەيجانلارمۇ. ھەتتاكى ئەزەربەيجانلاردىنمۇ توختىماي نېمىلەر كەلدى. تېلېفونلار كەلدى، خەتلەر كەلدى، قوللاشلار كەلدى. بىز ئانى قىلىپ بېرىمىز، مانى قىلىپ بېرىمىز دېدى. ھەتتاكى جىق ھېلىقى ياۋروپادىن بولسۇن، مىشەدىكىلەر بولسۇن، بىز سىلەرنىڭكى نېمەڭلارغا بىر دەستەك چىقماقچى، ئىقتىسادىي جەھەت ياردەم قىلماقچى، قايسى دەرنەككە بېرەيلى دەپ دېگەندە، بىزگە دەرنەك-مەرنەككە پۇلمۇ بەرمەڭلار، بىزگىمۇ بەرمەڭلار پۇلنى، بىزگە لازىم ئەمەس. ئەگەر بەك كۆيۈنگىنىڭلار كەپ قالسا، مانا سېلىم پاشادا مەنچىلىك بالىلار باركەن، 40 نەچچە يىللىق ئاتا-ئانىسى يوق، يېتىم قالغان بالىلار مەكتەپتىمۇ مۇنداق ئوقۇيالمايۋاتىدۇ. بەرگىڭلار كەلسە شۇ يەرگە نېمە قىلىڭلار دېسە، ھە ماقۇل دەپ ئۇلار تەۋسىيە قىلىپ، زاۋۇتلارغا ئاياق، ئۇ بۇ نەرسىلەرنى، كىتاب، ماتېرىيال، ھەممە نەرسىنى تەك پۇلدىن تارتىپ، مۇشۇ يەرنى كۆرۈپ، ئۆز كۆزى بىلەن كېلىپ، ئەھۋاللارنى كۆرۈپ، چۈنكى بىز بۇ يەرنى باشتا كۆردۇق، بۇ سېلىم پاشادىكى مەكتەپنى. كۆرگەندىن كېيىن بۇ يەردىكى ئۇستازلىرىمىزنىڭكى، ئاكىلىرىمىزنىڭكى بۇ بالىلارغا قانداق ئىگە چىققانلىقىنى، ئۇ مۇھىتلارنىڭ ھەممىسىنى كۆرگەندىن كېيىن، بىزمۇ مۇشۇ يەر قىلساق بولىدىكەن دېگەن مەقسەتتە بىز مۇشۇنداق يەرنى قوللىشىمىز كېرەك. قولىمىز كەلسە ئۆزىمىزنىڭكى، مەسىلەن، تېلېۋىزور قاناللىرىمىز بار. مۇشۇنداق يەرلەرنى قوللىشىمىز كېرەك. ئا ئاش قاپتۇ، ما بىر نېمە قاپتۇ، ئا ئانداق قىپتۇ دەپ ئۇنى قىلىۋەرمە، خەققە سەدىقە بەرگەندەك زاكاتنى قىلىۋەرمە. قىلغان بولسا، سەن ئۆزۈڭنىڭكى مىللىتىنى، بىر داۋالىرىڭنى قوزغاش، ئاشۇنىڭدا بىر نەتىجە چىقىرىش ئۈچۈن بولسا، ساڭا مۇشۇنداق نېمىلەرنى ھازىرلاپ كېلىۋاتقان دۇنياغا مۇشۇنداق، چۈنكى ھازىر ھەممە تور دۇنياسى. ھەممە نەرسە مېدىيا نېمىسىدە بولىدۇ، سوتسىيال مېدىيادا. بىزنىڭ ھازىر بىرىنچى قورالىمىز بۇ. بىزدە نېمە بار؟ ئىقتىساد بارمۇ؟ يوق. ئىلىم بارمۇ؟ يوق. يول باشلىرى بارمۇ؟ يوق. بار. ھەممىسى، ھەممىسى، ھەممىسى ئۆزىنىڭ دەردىدە. ئەمدى بىرسى بىر يولنى چىقىپ، مىڭ پوچى ئانى تىللاپ چۈشۈرۈۋېتىپ بارغان. ئەمدى بىرسى چىقىپ، مانى قىلىۋاتقۇچە ئۇنى بىر مۇنداق. ھەتتاكى ئاشۇ رابىيە قادىر خانىممۇ 60 نەچچىنچى يىلدىن تارتىپ مۇشۇ داۋالارنى قىلىپ، يا ئۇنى بۇنى كەلدى، ھەتتاكى نۇرغۇنلىغان مال دۇنياسىدىن ئايرىلدى. ئۆزىنىڭ قېنىدىن بولغان بالىلىرىدىن، قېرىنداشلىرىدىن، ھەممىسىدىن ۋاز كېچىپ، ۋەتىنىم، خەلقىم دەپ مۇشۇ داۋانى قىلسا، بۇ ئايالنى پۈتۈن دۇنيا تونۇيدۇ. ئۇيغۇرلارنىڭ رەئىسى دەپ بىلىدۇ. ئەمما بىز چىقىپ ئىككى-ئۈچ كۈن بولاپلا داۋانى قىلىپ، ئا ئايالغا ئورەك بولاپ، ئۇ ئايالنى دۇنيا ما نېمىدە چۈشۈرۈش مەقسەت. قانداق بىر ۋىجدان سەندە، قانداق بىر ۋىجدان بىزدە؟ ھە؟ بىز ئۆزىمىزنى چوقۇم بۇنىڭدا داۋادا يېڭىمىز دەيدىغان مەقسىتىمىز بولىدىكەن، بىز ئۆزىمىزنىڭ بېشىدىكى ئادەمنى يۆلىشىمىز كېرەك. ئۇ مەيلى نېمىلا بولسا، ئۇنىڭكى ئەيىبى بولسا، ئەيىبىنى يوشۇرۇپ، ئەگەر ئۇنىڭكى بۇ داۋادا بىر نەتىجە قازىنالايدىغان ئاشۇنداق بىر نېمىسى بولسا، ئۇنى چوقۇم بىز تىكلىشىمىز كېرەك، ئالدىنقى سەپكە ئەپ مېڭىشىمىز كېرەك. بىز ئارقا سەپتە چالىشىشىمىز كېرەك، خىزمەت قىلىشىمىز كېرەك. بىز ئۇنداق قىلماي، ئانداق دەپ، ئۇ 70 نەچچە ياش كىرگەن، ئۇ ئانىمىزنىڭ ھەققىدىمۇ گەپ قىلىپ، بىر تىلىمىزغا ئېشەك سىيلاشسۇن بىزنىڭكى دەپ كېتىمەن بەزەن چاغدا. ئەمدى بىر تورغا، ۋاتساپلارغا بىر نەرسىنى، نەچچە ئاي، نەچچە يىلنىڭ ئالدىدا بىرسىنى بىر نېمە دەپ قاقشاپ قويغىنى، ئانى دەپتۇ، مانى دەپتۇ دەپ، ۋاتساپقا بىرسى يوللىسا، ئەي، سەن مانى نېمە دەپ يوللايسەن دەپ، ئانىڭغا قارشىلىق بېرىپ، ئانى يۇيۇۋەتمەي، ئۇنى ئەكەپ، مانا مۇنداق دەپتۇ، ھە دەپ. ئۇنى بىز باشقا توپلارغا كۆچۈرسەك، بىزگە نېمە پايدا؟ بىزگە بىر دۆلەتتىن بىر مائاش بېرەمدۇ؟ ھە؟ مانا بەك ياخشى خەۋەر كېلىپ قاپتۇ دەپ شۇنداقمدۇ؟ ئەمەلىيەتتە بىزگە، بىز ئۆزىمىز دىققەت قىلمىغان بىلەن، مانا چەت ئەللىكلەر بىزگە بەكرەك دىققەت قىلىدۇ. مالارغا ياردەم قىلساق قانداق بولىدۇ؟ بۇلاردىن بىر نەتىجە چىقىرالامدۇ؟ بۇلارنى يۆلىسەك يۆلىنەلەمدۇ ياكى ئېشەكتەك يېتىۋالامدۇ؟ دەيدىغاننى بىزدىن بەكرەك ئويلايدۇ بۇلار. مەسىلەن، 40 نەچچە يىلدىن بېرى داۋا قىپتۇق مۇشۇ چەت ئەللەردە. نۆلدىن باشلىغان داۋاسى ھازىرغىچە نۆل پليۇس بولۇپ كەتتى. ياكى نۆل مىنۇس، ياكى يېرىم بىر بولۇپ، يېرى شۇ پېتى تۇرىدۇ. مەن گېپىڭىزنى بۆلۈۋەتتىم. ئاشۇنداق تۇرىدۇ ھازىرغىچە. نېمىشقا؟ نېمە ئويلىمايدۇ بۇنى؟ بىز مۇشۇنچىلىك داۋا قىپتۇق. نېمىدەپ بۇنىڭدا بىر نەتىجە يوق؟ چۈنكى بىزدە بىرلىك يوق. بىزدە كىبىرلىك بار، شەخسىيەتچىلىك بار، مەنپەئەتچىلىك بار، يەكلەش بار. بىزدە بىرلىك يوق. قارىسا، ۋا بىرلىك بارغۇ، ئا يەردە رەسىم چۈشۈۋاتىدىغۇ، پالانچى باشقانلار بىلەن پالانچى بىز دەرنەكنىڭ باشقانلىرى دەپ. رەسىم چۈشسە ھېسابكە، سېنىڭ نىيىتىڭ بىرلىشىشىڭ كېرەك ئۇنىڭ بىلەن. بىز مۇشۇنچىلىك يولنى مېڭىپتۇق، نېمىشقا ئالدىدا مۇشۇنچىلىك تۈركلەر بىلمەيتتى؟ بىز ساراڭما بىكار-بىكار ئۇ يەرلەرنى پىرقىرايدىغانغا. كاللىمىزنىڭ دەردى يوق. ئاشۇ يەرگە مېڭىشتىكى مەقسىتىمىز شۇ ما خەلق ئويغانسۇن، تۈرك خەلقى دەپ. ئەمما بارسا تونۇمايدىكەن، بىلمەيدىكەن بىزنى. ئۇيغۇر دېسە، شەرقىي تۈركىستان دېسە، كىم ئۇ؟ بايراق نېمە ئۇ؟ دەپ ئولتۇرسا ئۇلار ھەممىسىگە چۈشەندۈرۈپ ئاڭلىتىپ كەلدۇق. ھېي، سەن تۈركمۇ دېسەك، ھە دەپ، سەن تارىخ ئوقۇدۇڭمۇ، ئوقۇمىدىڭ؟ بىز سېنىڭكى قان قېرىندىشىڭ. ما بايراق شەرقىي تۈركىستاننىڭكى بايرىقى. سېنىڭ قىزىل، بىزنىڭ كۆك. بىزنىڭ ھېچقانداق يېرىمىزنىڭكى بىر-بىرسىمىزنىڭ ئارتۇقچىلىقى يوق. سەن پەقەتلا بىزدىن ئايرىلىپ، سىلەر مىيەگە كەلدىڭلار، بىز ئايەردە ياشاپ كەلدۇق. ئاشۇنداق ئاڭلىتىپ كەلدۇق. ئاساسىي بولغىنى سەن بىلەن بىز دىن قېرىنداش ۋە قان قېرىنداش دەپ كەلدۇق. سەن بىلەن بىز ماۋۇ دۆلەتكە كېلىپ، بىزگە بىر ئىقتىساد جەھەتتىن ياردەم قىل ياكى بىزگە بىر ئۇرۇش قىلىپ بەرگىن، ۋەتىنىمىزنى ئازاد قىلىپ بەرگىن دەپ كەلمىدۇق. سەن ئاشۇ قېرىنداش، سەن ئۆزۈڭنى بىر مۇسۇلمان، ئەلھەمدۇلىللا، مەن مۇسۇلمان دەيدىغان ئىشىڭ بولسا، سەن ئاشۇ شەرقىي تۈركىستاندا زۇلۇم كۆرۈۋاتقان، خۇددى فەلەستىن، سۈرىيە، يەمەنلەردە ئۇرۇشۇپ، ئاشۇ قېرىنداشلىرىمىز، دېدىم، ئەۋەت، توغرا، ئۇلارمۇ مۇسۇلمان، ئۇلارمۇ بىزنىڭ دىن قېرىندىشىمىز. ئەمما ئاشۇ شەرقىي تۈركىستاندىكىلەرمۇ سېنىڭكى ھەم قان قېرىندىشىڭ، ھەم دىن قېرىندىشىڭ دەپ كەلدى. ئاشۇلارغىمۇ بىز ئاۋاز چىقىرىشىڭ كېرەك. سەن بۇ يەرگە قورال، يەنە بىر نېمە، يەنە بىر نېمىلەردىن ياردەم قىلىدىكەنسەن. بىزگە يەنە بىر نېمە، يەنە بىر نېمىنىڭ ياردىمىنىڭ كېرىكى يوق. بىزگە ما ئاۋازىڭنىڭ، ما زۇلۇمغا قارشى ئاۋاز چىقىرىشىڭنى سەندىن ئۈمىد كۈتۈپ كەلدۇق دەپ، مۇشۇنداق كەلدۇق ھەممە بارغان يېرىمىزدە. ئەمما بۇنىڭدىن ئاللاغا 100,000 قەدىر شۈكرى. بۇلارنىڭ قوللىشى بەك ياخشى. ھازىرغىچە ياخشى بولاۋاتىدۇ. بىزنىڭ خەلقنىڭمۇ مۇشۇ پائالىيەتتىن كېيىن، بىزنىڭ خېلى-خېلى ياشلىرىمىز قوزغىلىپ، تېخىمۇ بەك نېمىلەرنى قىلىپ قىلدى. ئاللا ھەممىسىدىن رازى بولسۇن. بىز ھازىر ئۇخلايدىغان ۋاقتىمىز يوق بىزنىڭكى. بىز چوقۇم بىر ئىشنى باشقا ئەپ چىقىمىز دەيدىكەنمىز. ھازىردىن تارتىپ بىز بىر مىنۇتنى ئاياق-ماياق ئۆتكۈزۈۋېتىپ يۈرسەك، بىز ئا ۋەتەندىكى نۇرغۇنلىغان ئىنسانلارنىڭكى ھاياتى بىلەن ئويناشقان بولىمىز. ئۇلارنى بىز ئوتقا ئىتتەرگەن بولىمىز. ئۇنداقتا سىلەرنىڭ بۇندىن كېيىنكى پىلانلىرىڭلار، مەسىلەن، سىزنىڭ ئەتراپىڭىزدىكى ياشلار، سىزنى قوللايدىغان، سىزنىڭكى داۋاملىق سىزنىڭ يېنىڭىزدا مۇشۇ داۋانى مۇنداق، مۇنداق، مۇنداق ئەپ بارايلى دەپ مەسلىھەتلىشىدىغان ئالاقىلىرىڭىز بىلەن قانداق پىلانلىرىڭلار بار؟ ئەمدى مەن، راست گەپ قىلسام، مەن ھېلىقى داشۆ پۈتتۈرۈپ يا ئالىي مەكتەپ پۈتتۈرۈپ پروفېسسور بولۇپ كەتكەن بالا ئەمەس. مەن پەقەت بۇ يولغا چىققاندا، بىر ۋىجدان ئازابى بىلەنلا چىقتىم. ھەممە ئادەمنىڭكى ئۆزىگە چۈشلۈك ئەقلى بولىدۇ، نېمىسى بولىدۇ دېگەندەك. بىزنىمۇ ھازىر قوللاۋاتقان نۇرغۇن تۈرك تەشكىلاتلار بار، ئۇلارمۇ ياردەم قىلىپ، ئادەم ئاجرىتىپ قىلىۋاتىدۇ. ئەمما ھازىر ئەنقەرەدە تۇرۇۋاتىمەن، نەچچە ئايدىن بېرى، 2 ئاي بولدى. ئەنقەرەدە تۇرۇۋاتىمەن. بۇ تۇرۇشتىكى مەقسىتىم ئەمدى ئاشۇ يەردە بىر، ھەممە گەپنى ھازىر دېسەممۇ بەلكىم، بۇ پىتنە بولۇپ، غەيۋەت بولۇپ، يەنە بىر نېمىلەر بولۇپ كېتىشى مۇمكىن. شۇنىلا بىز، شۇنىلا قىسقارتىپلا شۇنى دەي. ئەمدى بۇ شۇنچىلىك داۋانى مۇشۇنچىلىك شەھەرلەرگە بېرىپ قىپتۇق. بىز بۇ يەر بىلەن توختاپ قالساق بولمايدۇ. ئۆلۈپ كەتكىنىمىز ياخشى ئۇنىڭدىن. ئۇنىڭدىن ئاۋۇ ئىچىگە كىرىپ كېتىپ، خىتاينىڭ چېگراسىغا بېرىپ، خىتاينىڭ بېشىغا بىر تال تاش ئېتىپ، ئۆلۈپ كەتسەكمۇ رازى ئۇنىڭغا. ئەمما بۇ يەردە بۇنداق تۇرۇپ ئىچىم قان بولۇپ كېتىدىكەن، بەك چېكىلىق، بەك ھېلىقى، ھازىر سىزگە سۆزلەۋېتىپمۇ ئۆزۈم بىر خىل ئىچ-ئىچىمدىن بەك نېمە بولۇپ كېتىمەن. مانا ماندا بەك ۋارقىراپ سۆزلەپ ئۇنى بۇنى قىلىدۇ، ئىككىنى مىڭ قويۇپ دەپ كېتىدىكەن بەزىلەر توردا. ئاللا رازى بولسۇن شۇنچىلىك گەپ قىلغىنىغىمۇ. مەن ئۈچۈن بەك باش قاتۇرۇۋېتىپتۇ. ئەمەلىيەتتە ئادەمنىڭ ئىچى قاينىمىسا. ئۇنداقتا ئېكران ئالدىدىكى سىزنى ياخشى كۆرگەن، سىزنى قوللىغان بارلىق قېرىنداشلىرىمىزغا قانداق يۈرەك سۆزىڭىز بار؟ ھازىرغىچە مېنى قوللاپ كەلگەن ئەمدى 100نىڭ ئىچىدە 15ى، 20سى پىتنىخورلۇق قىلسا قىلدى، لېكىن قالغان 80 ھەممىسى ئاللا رازى بولسۇن. ئاللا رازى بولسۇن ھەممىڭلاردىنكى. چۈنكى سىلەر مېنىڭكى ئانام، دادام، ئاچام، سىڭلىم، قېرىندىشىم، ئۇكام. سىلەردىن باشقا بىزنىڭ قېرىندىشىمىز يوق. سىلەرگە ئاڭلاتمىساق كىمگە ئاڭلىتىمىز ھەدە؟ ھە؟ مۇشۇ ئۇكىلىرىمغا، ئاشۇ ئاكىلىرىمىزغا، سىلەرگە سۆزلىمىسەك ئىچىمىزدىكىلەرنى، سىلەر بىلەن ئورتاقلاشمىساق كىمگە ئورتاقلىشىمىز؟ بۇ تۈركلەرگە مىڭ قاقشاپ قىلىپ بەرگىنى بىلەن ئاللا ياردەمچىڭىز بولسۇن دەيدۇ، كېتىدۇ. ئۆزىمىز ئورنىمىزدا تۇرمىساق، بۇ زۇلۇم بىز بۇ يەردە تەلەپ قىلمىدۇق. يا بىزنىڭ ئۈچۈن بىزنى قوللاپ، بىزگە بىر مال-دۇنيا بېرىڭلار دېمىدۇق. بۇ داۋا بىزنىڭلا داۋا ئەمەس. بۇ پۈتۈن شەرقىي تۈركىستانلىقنىڭ داۋاسى، پۈتۈن بىر ئۇيغۇرنىڭ داۋاسى. شەرقىي تۈركىستان، مەسىلەن، بەزىلەر سىياسىيەتتىن قورقۇپ كىرمەيدىكەن. مەيلى سەن قورق، قورقما. ھېچكىم، ھېچكىم سېنى ھېچبىر سىياسەت مەجبۇر ئەكىرمەيدۇ ھېچكىم ئۇنى. ئۇلارنىمۇ توغرا چۈشىنىشىمىز كېرەك. چۈنكى ئۇ يەردە نۇرغۇنلىغان ئادەملەر تۈرمىدە بولغاندىن كېيىن، ئاتا-ئانىلىرى تۈرمىدە بولغاندىن كېيىن ئۇلارمۇ توختاپ تۇرە، داۋا قىلساقمۇ ئارقا سەپتە تۇرۇپ، ئۇنداق چە، مەسىلەن، ئارقا سەپتە تۇرۇپ بىزگە مۇۋاپىق دەپ، شۇنداق قوللاپ، دۇئا قىلىپ، دەستەكلەپ، ھەرقانداق جەھەتلەردە قىلغان ئاكىلىرىمىز بار بىر ئىككىسى. ئۇلاردىنمۇ ئاللا رازى بولسۇن. چۈنكى ئەمدى ئۇلارنىڭ ئاتا-ئانىسى ئۇ يەردە بولغاندىن كېيىن خىتاينىڭ مۇشۇ زۇلۇملىرىدا يەنە مۇشۇنداق بولۇپ قالمىسۇن، مەن بۇ يەردە راھەت ياشاپ، راھەت ئۆيۈمدە ياتقان بىلەن مېنىڭ ئاتا-ئانام ئايەردە ئانداق بولۇپ قالمىسۇن دەپ، ئانى ئويلاپ يەنە ئىچىدىن قارىسىڭىز غۇرۇرى يەنە قاينايدۇ ئالارنىڭكى. ئالارنىڭكى بەكرەك قاينايدۇ. ئەمەلىي بىر ئىش بولسا قىلساق بولدى دەيدۇ. مەسىلەنگە، ھازىر قىلىپ ئەمەلىي ئىش قىلايلى دېسە، ھەممىمىز سۈرىيەگە قېچىۋالىدىكەن. يا سۈرىيەدە نېمە بار بىزگە؟ ھە؟ جىھاد قىل توغرا. ئەمما سەن كىم ئۈچۈن جىھاد قىلىۋاتىسەن ئۇ يەردە؟ ۋەتەندىكىلەر سېنىڭكى دۈشمىنىڭما؟ ئۇلار بىزنىڭ قېرىندىشىمىز ئەمەس. ئەرەبلا بولسا ئاشۇلار بىزنىڭكى نېمىمىزمىكەن؟ مەن بۇ يەردە مۇجاھىدلارنى يەنە بىرسىنى ئۇنى بۇنى سۆككەن يېرىم يوق. مەنمۇ دىندا ئوقۇغان. ئەمما بىزنىڭ ھەقىقىي جىھاد ۋەتەندە. شۇ يەردە شۇنچىلىك ئادەم ئۆلۈۋاتسا، ئۇنىڭ بىلەن ئەمەلىي بىر ئىشنى قىلىشتا يوق. ئەمەلىي ئىش قىلدى، مۇستەقىل قىلدى، مۇستەقىل قىلدى دېگەن ئېغىزدا مۇستەقىل قىلىپلا ئۆتۈپ كېتەمدۇ بۇنى؟ ھە؟ توردا قالسا مۇستەقىل قىلدى. ئاياقتا قالسا ئانى قىلدى، ماياقتا قالسا مانى قىلدى دەپ. قىلغان ئىشنىڭ بىرسىنىڭ پوقىنىڭ بىر نەتىجىسى يوق. بەلكى ماڭا كۆرۈپ تىللىشى مۇمكىن، ماڭا ئەجەب جىق گەپ كەتتى دەپ. مەن ھەقنى سۆزلەۋاتىمەن، خاپا بولساڭلارمۇ مەيلى، قاقشاپ تىللاپ دىۋارىڭلاردا قاغىۋەتسەڭلارمۇ مەيلى، خىيالىم كېلىپ چىقمايدۇ مېنىڭكى. مېنىڭ پەقەت، مەن بۇ يەردە ئۆزۈمنىڭ ئىچىمدىكىنى سۆزلەۋاتىمەن سىلەرگە. بۇ مېنىڭ ئىچىمدىكى ئەمەس، بۇ پۈتۈن مىللەتنىڭكى ئىچىدىكى، قەلبىدىكى بىر سۆز بۇ. ئۇنداقتا بىز نېمە ئىش قىلىشىمىز كېرەك؟ ھازىر شۇ، ھازىر سىز قاقشىدىڭىز، ھازىر مېنىڭمۇ ھېسسىياتىم شۇ، بىر ئىش قىلساق بولدى دەيمىز. بۇ بىر ئىش قىلساق بولدى دەپ، ئۇ ئېغىزىمىزدىن قىلىدىغان ئىش ئەمەس ھەدە. بىز نەپسىمىزدىن ۋاز كەچكەن ۋاقىتتا، ما كىبىرلىكىمىزنى بىر يەرگە قەيەر قويۇپ تۇرغان ۋاقىتتا، ما بىزنىڭ ۋىجدانىمىز، ما غۇرۇرىمىز ھەقىقەتەن بىر قاينىغان ۋاقىتتا بىز بىر ئىش قىلالايمىز. بىز مۇشۇلارنى ياخشى كۆرگەن ۋاقتىمىزدا ئۆزىمىزنىڭ قېرىنداشلىرىمىز. بىز مۇشۇلارنى قىلماي تۇرۇپ، مۇشۇلارنى قىلماي تۇرۇپ، بىزنىڭكى ئۇ كىبىرلىكىمىز، ھەممە نېمە، مەن ئانداتتىم، مۇنداتتىم دەپ، مەن بىر يەرنى باشقۇراتتىم دەپ، ئۇنداق ئاقساقلىق قىلغىنىڭغا، سەن ما مىللەتنى خەير قىلساڭ قىلىسەن، ھەرگىز ما مىللەتكە ھېچبىر نەتىجە كەلمەيدۇ. بۇ مىللەتكىلا ئەمەس، ۋەتەندىكى شۇ قېرىنداشلىرىڭغا، مەن چەت ئەلدە ياشاۋاتقان قېرىنداشلىرىمىزنىڭكى ھەممىسىنىڭ ھاياتى بىلەن ئوينىشىۋاتىسەن سەن. سەن داۋا قىلدىم دەپلا، ئۇ يەرگە بېرىپ ئىككىنى چىقىپ، مۇ يەرگە بېرىپ ئىككىنى يىغىنى چىقىۋېلىپلا، قىلغىنىڭ داۋا قىلغانلىق بولامدىكەن؟ ئۇ يەر بۇ يەرگە بېرىپ تىلەمچىلىك قىلىپ، سەن ھەقىقىي داۋا قىلغان بولساڭ قېنى، سەن ھەرقانداق جەھەتتىن ئۆزىمىزنى كۈچلەندۈرۈشىمىز كېرەك. بىزنىڭ ئىقتىسادىمىز بارمۇ؟ يوق. نۆل. يەنە سىزدەك ياشلار. بىزنىڭ ئاخباراتچىلىرىمىز بارمۇ؟ يوق. ئۇمۇ نۆل. مۇشۇنداق قېرىنداشلىرىمىز چىقىپ مىشەلەردە ئۆزىنىڭ يانچۇقىدىن چىقىرىپ ئىككى تۆت تال كامېرانى ئېلىپ مىشەلەردە تارتىپ پروگراممىلارنى ئورۇنلاشتۇرۇپ، ھەر قانداق بىرسى كەلسە، ھەر قانداق بىرسىنى تارتىپ مۇشۇنداق پروگراممىلارنى ئورۇنلاشتۇرۇۋاتىدۇ. ئەمما بەزەن تۇغقانلار بولسا قانداق قىلىۋاتىدۇ؟ كىبىرلىك قىلىپ، ۋاي، بىز مۇنداق بوش كەلمەڭلار، بىز دېگەن چىقىشلارنى قويۇۋېتىمىز. تېخى مۇنداق بىر گۇۋاھلىق بېرىمىز، ۋاي دەپ ئادەم تاللاپ، بىزنىڭ ما تەشكىلات بولسا ئالىمىز، ئا تەشكىلات بولسا. بۇنىڭكى ھېسابىنى ھەممىمىز ئۆلۈپ كېتىمىز دېگەن ئادەم. ئەر يا كەچ ئۆلىمىز. يا 5 سېكۇنتتىن كېيىن مەن ئۆلىمەن، يا 5 سېكۇنتتىن كېيىن. كىمنىڭ قانداق ۋاقىتتا ئۆلىدىغانلىقىنى ھېچكىم بىلمەيدۇ. مۇشۇنداق بىر ھاياتتا تۇرۇپ، بىز مۇشۇ ھاياتىمىزدىن پەخىرلىنىپ ياشاپ كېتىدىكەنمىز. بىزنىڭ ھاياتىمىز بەك قىس، قانداق ياشاش؟ ئاللا بىزگە تاللاشنى بەردى. بۇ يولنى ئۆزىمىز تاللىشىمىز كېرەك. ئازراقلا، باشقا سوئالىڭىز بولسا سوراڭ، ئادەم بەك ئىچىم كىرىپ كېتىدىكەن، مەن قاقشاپ چىقىپ. سىز سوئال سوراۋەرسەم تېخىمۇ. سوراڭ، سوراڭ، سوراڭ. يا، سىز سوراڭ گېپىڭىز بولسا. شۇ سىزنىڭ دېمەكچى بولغىنىڭىز، بىز شۇ بىرلىشىپ، بىر-بىرىمىزنى ياخشى كۆرۈپ، شۇ قېرىنداشلىقىمىزنى مەسىلەن كۈچەيتىپ، مۇشۇ تەشكىلاتلار ھەقىقىي بىر يول تاپسا، پۈتۈن خەلقتە مەسىلە يوق دېگەن گەپلىرىڭىز شۇ، شۇنداق چۈشەندىم ئەمدى. بىزدە شۇ خەلق ھازىر ئاساسەن بىزنىڭكىچۇ ھەدە بىرىنچى گېپىڭىزنى كېسىپلا مۇشۇ يەردە جاۋابىنى بېرىۋېتەي. بىز ۋەتەن، ۋەتەن، مىللەت، مىللەت، ئۇنى بۇنى دەيدىكەنمىز. بىز ھەر قانداق بىر ئىشنى قىلىش ئۈچۈن چوقۇم ئالدىمىزنى، ئالدى بىلەن ئۆزىمىزنى بىر گارانتىيەگە ئېلىشىمىز كېرەك. توغرا. بىز ئۇنىڭغا ئالماي تۇرۇپ، بىر ئىشنى قىلالمايمىز. ئاۋۇ نەچچە يىلدىن بېرى، 10 نەچچە يىلدىن بېرى، ئەمدى بىر ئۇيغۇرلار بارچە، ئىقامەت دېگەنلىككە، ۋە ئۇزۇن دۆلەملىك دېگەنلىككە دەپ ئاغزىمىزغا يوغان سوسكىنى ساپ قويۇپ، ئەمدىلىۋېرىپ، يا ئىقامىتى چىقمىغان، يەنە بىر نېمىسى چىقمىغان، يا سۈرىيە ئەرەبلەرگە دېگەندە نەچچە مىليون ئىنسانغا ۋەتەنداشلىقنى بەرگەن ئادەم، ما ئۆزىنىڭكى قان قېرىندىشىمىز، بىزنىڭ دىن قېرىندىشىمىز مالا دېگەن ئون نەچچە مىڭ ئۇيغۇرغا ۋەتەنداشلىق بېرەلەمدىكەن؟ قېنى مەن باشقان دەپ ئاشۇ ھەممە ئادەمنىڭ ئالدىغا ساقىلىنى مايماق قىلىپ، ئۇيغۇرلارغا ۋەكىل قىلىپ بارىدىكەن. سەن ئۇيغۇرغا ۋەكىل بولىدىكەنسەن، سەن ئۇ يەرگە ھەر قانداق جەھەتتە دىققەت قىلىشىڭ كېرەك. يۈرۈش-تۇرۇشۇڭدا، مېڭىشىڭدا، گەپ-سۆزۈڭدە، پاكىزلىقتا ھەر قانداق جەھەتتە دىققەت قىلىش كېرەك. بىز ئۇيغۇرلار بۇ يەرگە تىلەمچىلىك قىلغىلى كەلمىدۇق. ھەممىمىز ھېسابلاپ كەلسە، ما چەت ئەلگە چىققانلار، تامنىڭ تۆشۈكىدىن چىقىپ قاپ كەلگەنلەر ئەمەس. بىزنىڭ دۆلەتنى نېمە دەپ ھېسابلىدى خىتاي؟ يەر ئالتە زەڭگىنلىكى، بايلىقى جىق. بۇلارنىڭ نېمىسى، بۇ توپراقلار باي دېگەچكە ھېساب بېرىدۇ. بىز ئەزەلدىن بىر تىرىشچان بىر مىللەت ئۇيغۇرلار. ئاق كۆڭۈل، مېھرىبان. ئەمما شۇ مېھرىبانلىقىمىزنى بەزەن يەردىن پايدىلىنىپ كېتىۋالىدۇ بەزەن بىر تەشكىلاتلار. بىزنىڭ بۇ ئۇيغۇرلارمۇ شۇ ئاق كۆڭۈللۈكىدىن نەگە باشلىسا، ھازىر مۇشۇنچىلىك زۇلۇملار بولغاندىن كېيىن، ئالامى تۇرۇپ ھازىر كىم نېمە دېسە، ماڭا دېسىلا مە دەپ كېتىپ قالىدىكەن قويدەك. يا توختاپ تۇرە، بۇ نېمە ئادەم، نېمە تەشكىلات، نېمە ئىش قىلىۋاتىدۇ؟ بۇ مىللەت خەلق ئۈچۈن قانداق بىر نەتىجىسىنى كۆرسىتىۋاتىدۇ؟ ھە؟ بىز ئۆزىمىزگە كىمنى سايلىشىمىز كېرەك دەيدىغان گەپ يوق. ھېچكىم سايلىمىسىمۇ بىر دەممەكنى ئىشلىتىپلا مەن باشقان دەپ بېرىپ ئۇ يەردە ئۇنى قىلىپ بۇنى قىلىپ يۈرگەن، تىلەمچىلىك قىلىپ. ھە؟ بىزنىڭ ئەڭ ئاساسلىق قىسقارتىپ ئۆتسەم، ھەدە بىزنىڭ بىرىنچى قىلىدىغان ئىشىمىز نېمە؟ نەپسىمىز بىلەن نەپسىمىزدىن كېچىشىمىز كېرەك. بىرلىكىمىزنى بىر يەرگە ئەكېلىشىمىز كېرەك. بىرىنچى بىزگە چوقۇم بىر ساغلام ئادەمنىڭ بىرىنى سايلىشىمىز كېرەك. ئۇ ساغلام ئادەمنىمۇ قانداق قىلىش كېرەك؟ شۇ ساغلام ئادەم قانداق يول باشلايدىغان، قانداق بىر نەتىجىلەرنى بېرەيدىغانلىقىنى ئەمەلىي ھەرىكەت قىلىپ خەلققە كۆرسەتكەن ۋاقىتتا، ۋاي مېنى سايلاڭلار، ما تەشكىلاتنى قوللاڭلار دېمىسىمۇ، خەلق شۇنى كۆرگەن ۋاقىتتا، ئەمەلىي ھەرىكەتنى، ئانىڭدا بىر نەتىجىنى كۆرگەن ۋاقىتتا، ئانىڭ كەينىدىن ئۇنىڭغا ھەر قانداق بىرسى سايلايدۇ. ئۇنى سايلاپ، ئۇ بىزنىڭكى ئالدىمىزدا يول باشلىغان ۋاقىتتا، بىزمۇ ئۇنىڭ ئارقىدا ساغلام تۇرۇپ بېرىمىز. ھەتتاكى ئوتقا كىرىدىغان يەر بولسىمۇ، بىرىنچى بولۇپ بىز كىرىپ، بىز كۆرۈك بولۇپ بېرىمىز ئوتتا. بىزگە دەسسەپ ئۆتسۇن. داۋا قىلدۇق، داۋا قىلدۇق دەپ بەك ئىچىمىزنى يەۋەتتى. ئۇيغۇرلارنىڭكى ھاياتى، ماماتىنى بەك ساراڭ قىلىۋەتتى. نەچچە يىلنىڭ ئالدىدا بۇنچىلىكمۇ ئەمەستى. بىزگە نۇرغۇن، نۇرغۇنلىغان پۇرسەتلەر بارتى بىزگە. چەت ئەللەرگە چىقىپ، نەچچە يىللاردىن بېرى شۇنداق قىلىۋاتقانغۇ چەت ئەللەرگە. پاسپورتنى ئېلىش تەسرەك بولسىمۇ، لېكىن يەنە بېرىپتى، يەنە بىر ئاماللارنى قىلىپ چىقىپ كېلىپ، تىجارەت قىلىپ، ھەر خىل يوللارنى قىلىۋاتقانلار بارتى. بىز شۇ ۋاقىتلاردا پايدىلانماي، مىشۇ يەردە ئاقماس گەپنى قىلىپ، ئوخشاش ۋىدېئونى مىڭ قېتىم كۆرسىتىپ، يالغانچى بولۇپ، 10 يىلنىڭ ئالدىدىكى رەسىمنى ئەكەپ، ھازىر مۇنداق بوپتۇ دەپ، ھىندىستان، پاكىستاندا بولغان ئىشنى ئەكەپ، ما ئۇيغۇرلارغا بولۇۋېتىپتۇ دەپ، قارىسا خىتاينى ئۆلتۈرۈۋاتقان بولسىمۇ، ۋا قارا ئۇيغۇرنى ئۆلتۈرۈۋېتىپتۇ دەپ، نېمىگە يالغانچىلىق قىلىدۇ؟ بۇ داۋاچىلىق يالغانچىلىق كېتەمدۇ؟ يالغانچىلىق قىلمىسۇن، بۇ يەردە ئەمەلىي ھەممە ئىش ئوتتۇرىدا تۇرمامدۇ جوزىنىڭ ئۈستىدە؟ بىز مىللەتلەرگە، دۇنياغا ئۆزىمىز يالغانچى ئەمەس. ئۆزىمىزنىڭكى ساداقەتلىكى، ئۆزىمىزنىڭ مىللەتچىلىك، ئۆزىمىزنىڭ ئىنسانلىقىمىزنى ئۇ يەردە ھەقنى سۆزلىگەن ۋاقىتتا دۇنيا ھەممىسى كۆرۈۋاتىدۇ، بۇنى كۆرمەيدۇ ئەمەس. ئامېرىكىمۇ ياردەم قىلايلىكى دەيدۇ، ئامېرىكا ھەممە يەرگە ياردەم قىلىدۇ. ئىنساندارچىلىقنى بەك سۆيىدۇ. ياۋروپالارمۇ شۇ ياردەم قىلاي دەيدۇ، ئەمەلىيەتتە قارىسا بىزنىڭ ئۆزىمىزنىڭ ئىچىدە ئەتىگەن كەچ فېيسبۇك ئويناپ، تىللاۋاتقان. ما بىرەر قېرىندىشىمىز ئەمدى مۇنداق بىر خەنزۇ چىرايى بولمىسا، مۇنداق بىر چىراي شەكلى ئۆزگىرىپ قالسا، ۋا، ما خىتاي نېمىسىكەن، دادىسى خىتاي، ئانىسى ئۇيغۇركەن، ما شپىيونكەن، ئارپايكەن، تىللاپ يەر بىلەن يەكسان قىلىۋېتىدۇ. ھە؟ ساقال قويمىسا، ما كاپىركەن. يا بىز قاچانغىچە بۇنداق ئۆتىمىز؟ ھاياتىمىزنىڭكى باشتىن تۇغۇلۇپ، ھاياتىمىز ئاخىرغىچە مۇشۇمۇ؟ ئەگەر بىز مۇشۇنداق ياشايدىغان بولساق، سىز بىلەن بىزنىڭ ھازىرغىچە مۇنداق قىلىۋاتىمىز داۋانى. 1000 يىلدىن كېيىن قارىسىڭىزمۇ، يەنە مۇشۇ داۋا پېتى مۇشۇنداقلا تۇرىدۇ. مۇشۇنداقلا بولۇپ قالسا، ئاللا ساقلىسۇن. ئاللا بىزگە بىر نۇسرەت بەرسۇن، بىرلىك بەرسۇن، كۈچ-قۇۋۋەت بەرسۇن. بىزمۇ خىتايلارغا بىر كەلتۈرۈپ بىرەر ئىشنى قىلىپ باققىلى، ئۆچىمىزنى ئاپ باققىلى، قېرىنداشلىرىمىزنىڭكى، ئۆچىنى ئالىلى. باشتا بىر مۇستەقىل قىلىمەن ئەمەس. باشتا ما داۋانى مەن قانداق قىلىمەن؟ قانداق قىلسام بۇنىڭدا بۇ داۋادا نەتىجىلەر قازىنىپ، ۋەتەندىكى مىليونلىغان ئىنسانلارنى تۈرمىلەردىن چىقىرىپ، نورمال بىر تۇرمۇش ھاياتقا ئەكېلەلەيمىز؟ بىرىنچى بولۇپ مانى ئويلا. سەن مۇستەقىل قىلىمەن دېگەن ئاغزىڭدىلا مۇستەقىل قىلمايسەن. مۇستەقىل دېگەندە قان بىلەن، جان بىلەن بېرىپ تۇرۇپ، قۇربانلىق بېرىپ تۇرۇپ مۇستەقىل قىلىدۇ. قولىغا قورال ئالماي تۇرۇپ، ھە؟ ھېچ نېمە ئىش قىلماي تۇرۇپ، يەنە ئاغزىدا مۇستەقىل قىلغىلى بولمايدۇ ئۇنى. ئۇ ئۇرۇش قىلىدىغانغىمۇ، ھەر بىر پاي ئوقنى پاڭ ئاتقانغىمۇ، ھەر بىر پاي ئوققا ماڭىدۇ، پۇلغا. بىكارغا ماڭمايدۇ. شۇنىڭ ئۈچۈن بىزگە ئىقتىساد كېرەك. ئالدى بىلەن بىز مۇشۇ ۋەتەندىكىلەرنى، مۇشۇلارنى بىر ياخشى، بىر نورمال بىر ھاياتقا كەلتۈرەلىگەن ۋاقىتتا، ما بىزنىڭ ۋىجدانىمىز ئازراق بىر يەرگە چۈشكەن ۋاقىتتا، قالغىنىنى ئاندىن بىز ئىقتىساد جەھەتتىن، مائارىپ جەھەتتىن، ئىلىم جەھەتتىن، ھەر قانداق جەھەتتىن ئۆزىمىزنى كۈچلەندۈرۈپ، ھەر بىر ئىنسان توختاپ تۇرۇپ، ما 100 دوللار بېرىپ، چاي نېمە بېرىپ ئويناپ يۈرمەي، ما 100 دوللارنى مېنىڭ ۋەتىنىم ئۈچۈن دەپ ئوتتۇرىغا قويالىغان ۋاقىتتا، ۋەتىنىم دەپ قويغان ۋاقىتتا، پۇلنى ئالغان ئادەممۇ توختاپتۇ، ماڭا، مەن مانى يەپ قالسام، ماڭا ئۇدۇللا بۇ دۇنيا ھارام بولۇپ كېتىدۇ. ما مېنىڭ مىللىتىمنىڭ، خەلقىمنىڭ، ۋەتىنىمنىڭ قېنى بىلەن كەلگەن پۇل. مانا ۋەتەن داۋاسى ئۈچۈن قىلىۋاتىمىز دەپ ئاشۇ پۇلنى جايىدا خەجلەپ ماڭالىغان ۋاقىتتا بىز نەتىجە قازىنالايمىز. بولمىسا ھېچقانداق نەرسە ئاقمايدۇ. سىز ھازىر مۇستەقىللىق توغرىلىق سۆزلىدىڭىز، مۇشۇنداق گەپ قىلىۋاتىدۇ دەپ. مۇشۇ مۇستەقىللىق ئىدىيەسىدە بولغان خەلقىمىز ھازىر دېمىسىمۇ، ھازىر ھېچقانداق ئىش قولىمىزدىن كەلمەيۋاتىدۇ. ھازىر كامپلارنى تاقايمىز، تاقايمىز دېگىلى نەچچە يىل بولدى، شۇنداقمۇ؟ كامپ ئېچىلغاندىن ياقى بۇ بىز خەۋەر تېپىپ، بىزنىڭ تەشكىلاتلىرىمىز مۇشۇنىڭ ئۈچۈن خىزمەت قىلىۋاتىدۇ. شۇنداقمۇ؟ ئەمدى بۇ مۇستەقىللىق ئىدىيەسى سىزنىڭچە بولمىسىمۇ، ھازىرچە شۇ كامپىدىكى ئادەملەرنى تاقاپ، بىر مۇنداق بىر خىتاي بىلەن ياشىسىمۇ، مۇشۇنداق بىۋئۆرلۈكتە ياشىسا مەيلى دېمەكچىمۇ؟ ياكى بىز ھازىر قۇرۇق گەپ قىلماي، شۇ ئازادلىق يولى ئۈچۈن، ھۆرلۈك ئۈچۈن، مۇنداق. ھۆرلۈك ئۈچۈن، مۇستەقىللىق ئۈچۈن بىر ھەرىكەت قىلىشىمىز كېرەك دېمەكچىمۇ؟ يا سىزنىڭ گېپىڭىزنى مەن چۈشىنەلمەي قالدىم. مۇنداق ئىش ھەدە، 5 ياشلىق بالىنى ئالدىغا ئېلىپ مۇستەقىل بولۇشنى خالامسەن دېسە، ھە دەيدۇ. قانداق بىر ئىنسان مۇستەقىل بولۇشنى خالىمايدۇ؟ ھەتتاكى ھايۋاندىن تارتىپ ئەركىن نەپەس ئېلىشنى خالايدۇ، ئەركىن ياشاشنى خالايدۇ. شۇنداقمۇ؟ شۇنىڭ ئۈچۈن بىز ھازىر مانا تاغقا چىقىۋېلىپ، پەستىكى ئادەملەرگە چاڭ قاقماي. سىزنىڭ دېمەكچى مېنىڭ گېپىمنى ئاڭلاڭ، ئاندىن كېيىن چۈشىنىسىز، گېپىڭىزنى كېسىۋەتتىم. مېنىڭ دېمەكچى بولغىنىم، ئايەت ھازىر مىليونلىغان ئىنسان تۈرمىدە يېتىۋاتىدۇ، شۇنداقمۇ؟ شۇنداقمۇ ئادەم؟ بىز ھازىر مۇستەقىل بولىمىز دېدۇق. نېمىنى قانداق مۇستەقىل قىلىمىز؟ ياق. قانداق مۇستەقىل قىلدىم؟ سىزنىڭ گېپىڭىزنى مەن چۈشىنەلمىدىم. توغرا، ھازىر ئۇ مۇستەقىل قىلىمىز دېگەنگىلا مۇستەقىل بولالمايدۇ. جاننى بەرمىگۈچە بولمايدۇ دېمەكچىمۇ سىز؟ ھە، شۇ. ھە، مانا مۇنداق چۈشەندۈرۈڭ. ھازىر ئەلۋەتتە كامپا، ئۇ جازالاش تارىخىدىكى مىليونلىغان ئىنسانلارنى سىز ھازىر ئۆزىڭىزمۇ بىلىسىز، خەۋەر كۆرۈۋاتىسىز. ھازىر ئىچكىرىگە يۆتكەپ بولدى بۇلارنى، بىلەمسىز؟ ئۆلتۈرىدىغاننى ئۆلتۈرۈپ بولۇپ، چىققانلىرىمۇ ساق ئەمەس، ئۆلۈۋاتىدۇ، شۇنداقمۇ؟ چىققانلىرى دەپ ھېچقانچە چەك يوق ئادەم. ھە، مانا نەچچە كۈننىڭ ئالدىدىمۇ مۇمكىن ئالاقىدىن تېلېفون ئۇردى. ئۆيگە 20-30دىن ساقچىلار كىرىپ، دادىسىنى، قېرىنداشلىرىنى تۈرمىگە ئەكىرىپ كەتكەنلەرنى، ئاشۇلارنى ئەسكى يامان، ئۇلار دېگەن پاشىلەستى، ئانداتتى، مۇنداتتى دەپ پۈتۈن ئاشۇ يامان نېمىلەرنى قىلىپ، ئاندا گۇۋاھلىق ئالغۇزۇپتۇ. ئاشۇنداق باسقى قىلىپ، بۇ ئەھۋالنى ھەممىمىز بىلىمىز. ھازىر بىزنىڭكى بىرىنچى بولۇپ بۇ يەردە بىر نەتىجە قازاندۇق. ئازراق بىر نەتىجىمىز بار. نېمىچىلىك؟ نېمە؟ ما مىللەتنىڭ ئېڭى ئويغاندى، ما خەلقنىڭكى. شۇ نەچچە مىليون ئىنسان تۈرمىدە ياتتى. ئاللا تائالا بىزگە دۇنياغا ما مىللەتنى تونۇتۇش شۇ پۇرسىتىنى بەردى. پۈتۈن دۇنيا تونۇدى ھازىر. ياۋروپا بولسۇن، ئامېرىكا بولسۇن، ئاسىيا بولسۇن، ھەر قانداق بىر دۆلەتلەردە ئۇيغۇرلار مۇنداق زۇلۇم تارتىۋاتىدۇ دەپ ھەممە ئىنساننىڭكى نېمىسىدە بار. بىز بۇ پۇرسەتنى چىڭ تۇتۇشىمىز كېرەك. مۇشۇنداق بىر تونۇلغان ۋاقىتتا بىز تېخىمۇ كۈچەپ، بۇنىڭغا بىر نېمىسىگە ئەپ چىقىشىمىز كېرەك. مېنىڭ دېمەكچى بولغىنىم، ھەدە، مەن مۇستەقىللىقنى خالىمايمەن، ئۇلارنى قويۇۋەتسىلە بولدى ئەمەس. ئۇلارنى قويۇۋەتسىلە ئىش پۈتمەيدۇ ئۇنىڭ بىلەن. ئۇ ئاچىسىنىڭ بالىسى ئەمەس، ئەكىرىپ، ئەكېتىپ، سولايدىغاننى سولاپ، قىلىدىغاننى قىلىپ قويۇۋەتسە، بىز قاراپ ئولتۇرغان بىر تامنىڭ تۆشۈكىدىن چىققانمىدۇق؟ بىزنىڭ خېلى تارىخىمىز بار. ھە، بۇ پىت خىتايلارنى تارىختىمۇ خېلى ئوبدانلا نېمە قىلغان بىزمۇ. ھە، شۇنىڭ ھېسابىنى ئاۋاتىدۇ بىزدىن. شۇنىڭغا ھازىر بىز تولا يوغان يەرگە ئېسىلىۋالماي، ما پەلەمپەيدىمۇ بىردىن-بىردىن دەسسەپ چىقىمىز دەۋاتىدۇ. بىراقلا ئۇ پەلەمپەينى دەسسەپ چىققىلى بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن بىزنىڭ بىرىنچى پەلەمپىيىمىز ئادەمنىڭ ئەركىن نەپەسىنى ئالسۇن. ئىككىنچى پەلەمپىيىمىز ئۆزىمىزنى قانداق كۈچلەندۈرۈش. بىزگە ئىقتىساد، يەنە بىر نېمە، يەنە بىر نېمە، يەنە بىر نېمىلەر بولمىسا، بۇ مۇستەقىل بولمايدۇ. مۇستەقىل بولۇش ئۈچۈن قۇربانلىق، جان بەرگەن ۋاقىتتا، جېنىمىزنى كەچكەن ۋاقىتتا بىز مۇستەقىل بولالايمىز. قولىمىزغا قورال ئالغان ۋاقىتتا، قورالنى ئاتىپ، ئاتقان ۋاقتىمىزدا ئوقنىڭ ئىچى، قورالنىڭ ئىچىدىن ئوق چىققان ۋاقىتتا، بىز شۇنداق قىلالايمىز. بولمىسا پۇلىمىز چىقمايدۇ، ئوقمۇ. بىر ئوقنىمۇ ئالىمىز. پۇلغا ماڭىدۇ ھەممە نەرسە. شۇنىڭ ئۈچۈن مېنىڭ دېمەكچى بولغىنىم ھەدە، ئۆزىمىزگە جىق دۈشمەن تېپالمايلى. ئىچىمىزدىن دۈشمەن ئىزدىمەيلى دېمەكچىمۇ سىز؟ ئىچىمىزدىن، ئىچىمىزدىكى دۈشمەننى ئېنىقلا پاكىزلىشىمىز كېرەك. مانا دەپ قالدۇق، بىزنىڭكى بىرىنچى قىلىدىغان ئىشىمىز نېمە؟ ئۆزىمىزنىڭ ئىچىدىكى مۇنداق ئۇششاق گەپ-سۆز تېپىپ، ئۇيغۇرلارنى بىر-بىرسىگە ئۇرۇشقا سالىدىغان خائىن، ساتقۇن، ئۆزىمىزنىڭ ئىچىدىكى ئادەملەرنى بىرىنچى پاكىزلىشىمىز كېرەك. بىزگە قانداق ئادەم لازىم؟ ياشلار لازىم، كۈچى بار بايلىرىمىز لازىم. ئاشۇنداق بىزنى قوللىغان ۋاقىتتا ياشلىرىمىزمۇ چىقىپ، ئاشۇنداق بىرىنچى ئۆزىمىزنىڭ ئىچىدىكى ئادەملەر نەچچىسىنى يوق ئېتىپ باقسۇن. ئاشۇنداق خائىندىن، ساتقىندىن پەسكەش، ئۆزىنىڭ مىللىتىنىڭ ئۆزى ئوتقۇز قىلغانلارنى، ئاشۇنداق نەچچىسىنى يوق قىلساق باقسۇن. ھەممىسى جىم بولىدىغان، توختاپتۇ. ما، بولمايدىكەن، پۇل تاپساممۇ ئۆلىدىكەنمەن، مانا چاتاق بولاۋاتىدۇ دەپ. ئاستا توختايدۇ. سەن ئۆزۈڭنىڭ ئائىلىسىنى دەپ، سەن نەچچە مىليون ئىنساننىڭكى ھاياتىنى سەن ساتىدىغانغا، سەن قايسى قاندىن بولغان؟ مانا باشتا ئۆزىمىز ئويلىشىمىز كېرەك. بىز باشتا ئاشۇلارنى تازىلىشىمىز كېرەك ئىدى. ئۇلارنى تازىلىماي تۇرۇپ، ئۆزىمىزنىڭ ئىچىدىكى ئادەملەرنى تازىلىماي تۇرۇپ، مەن مۇستەقىل بولىمەن، يەنە بىر نېمىنى قىلىمەن دېگەن ھەممىسى قۇرۇق گەپ. يەنە بىر گەپ، ھازىر مۇشۇ خالمۇرات ئاغىنىلىرىمىز بولسۇن، شۇ ياشلار نۇرغۇن دۆلەتلەرگە بېرىپ، نۇرغۇن نېمىلەر، دۆلەت، ھۆكۈمەت دېگەنلەرگە كىرىپ، مۇشۇنچىلىك داۋالارنى قىلىپ، ئاتا-ئانىسىنى تۈرمىدىن چىقىرىپ قويۇۋەتسىمۇ، توختاپتۇ، مېنىڭ ئاتا-ئانامنى قويۇۋەتتى، مەن ئۆيۈمدە راھەت ئولتۇراي دەيدىغان گەپ يوق. ئاشۇ بالىلار يەنە، سەن مېنىڭ ئاتا-ئانامنى قويۇۋەتسەڭ تۈگەمدىكەن، ئاشۇلار قانچىلىك يەتتى، ياتتى ئاشۇ تۈرمىدە، قانچىلىك زۇلۇمنى قىلدىڭ، تۈرمىلەردە قانچىلىك بىزنىڭ قېرىنداشلىرىم يېتىۋاتىدۇ. ئاشۇ ئۇيغۇرلارنىڭ، ئاشۇ بىزنىڭ قېرىنداشلىرىمىز، ھەر بىر تۈرمىدە يېتىۋاتقانلار ھەممىسى بىزنىڭ قېرىندىشىمىز. شۇلارنىڭ داۋاسىنى قىلىۋاتىدۇ، ئاتا-ئانىسىنىڭ داۋاسىنى قىلمىدى. شۇلارنىڭ ئارقىدىنمۇ گەپ تېپىپ، نەچچە يىلنىڭ ئالدى، خوتۇنى، بالىسى بار ئادەمنىمۇ، نەچچە يىلنىڭ ئالدى چۈشكەن مۇشۇ يەردىكى بىر ئەنقەرەدە ياشاۋاتقان ئوقۇغۇچى بىر قېرىندىشىمىز بار، مەريەم. ئاشۇنىڭ بىلەن چۈشكەن بىر پارچە رەسىمنى، ئاشۇ توي قىپتىم، ئۇ، بۇ. سۆزدىن سۆزگە، سۆزدىن سۆزگە. ئاشۇ بار، مۇشۇنداق ئادەملەر، ئاشۇ كۆرۈپ قالسام، شۇنداق ۋەيران قىلىۋەتكۈم كېلىپ كېتىدۇ ئىشقىلىپ. قوللىرىمىزغا خۇددى ھېلىقى بىرسى ماش يېرىدىغاندەك، خۇددى بىر نەرسە، بىر نەرسىنى ئەۋەتىپ بولغۇچە، ئوڭلاپ، ۋاھ، مۇنداق بوپتۇ دەپ تارقىتىپ يۈرگەن توپمۇ توپ. رەددىيەسىنى بەرمىگەن. بىز بۇنىڭغا رەددىيە بەرمەي تۇرۇپ، ئۆزىمىز ھېچقانداق پاكىزلايمىز؟ كىچىككىنە بىر ۋاتساپتا، بىر فېيسبۇكتا تارقىتىۋاتقان نەرسىگە ئاشۇنداق قالايمىقان سۆزلەرگە بىر رەددىيەنى بېرىپ، ئانى توختىتىشتا يوق. ئانى تەڭ تارقىتىشىپ، پۈتۈن يەرگە ئانداق بوپتۇ، مۇنداق بوپتۇ، پۈتۈن دۇنياغا رېكلام قىلىۋەتكەن. ئەمەلىيەتتە ئايەردە مىليونلىغان ئىنسانلار ئۆلۈۋاتسا، ئاشۇلارنىڭ بىر داۋاسىنى ئۇ يەر بۇ يەرگە ئاپىرىپ بىر تارقىتىپ باقسۇنچۇ. بىر قولى قەغەز ئېلىپ تارقىتىپ باقسۇنچۇ، ئاللا رىزاسى ئۈچۈن دەپ. ھە؟ قانچىلىك ياشايمىز بىز؟ ئۆلۈپ كېتىمىزغۇ بۇنىڭدىن. شۇنداق. ئاخىرىدا سىزگە سەۋر تىلەيمەن. يەنە پاراڭلاشساق كەيپىياتىڭىز ناھايىتى تۆۋەن. ھەقىقەتەن ھەممىمىزنىڭكى پسىخىكىمىز ناھايىتى ئاجىز ھازىر. سىزگە ۋە ئېكران ئالدىدىكى بارلىق قېرىنداشلىرىمىزغا. ئاخىرقى بىر سۆزۈم بارتى، يەنە گېپىڭىزنى كېسىۋەتتىم، داۋالاي. ئەنقەرەدە نېمە ئىش قىلىۋاتىدۇ بۇ بالا دەپ بەك كاللا قاتۇرۇپ. مېنىڭ ئىشىمغا كاللا قاتۇرماي. ۋەتەندە قېرىنداشلىرىڭلار ئۈچۈن كاللا قاتۇرساق بولىدۇ. داۋا ئۈچۈن كاللا قاتۇرايلى، خەقنىڭ ئىشىگە كاللا قاتۇرمايلى، ئۆزىمىزگە ئارتۇق-ئارتۇق دۈشمەن قىلمايلى. ھەممە ئادەمنى تىللايدىكەنمىز، ئامېرىكىدىمۇ تىللىغان، قازاقىستاندىمۇ تىللىغان، ياردەم قىلاي دېگەننىڭ ھەممىسىنى تىللىغان. ئانا ئاندا مۇستىپا، ما كاپىر، ئاندا دەپ. ئاشۇ خىتاي ھۆكۈمىتىگە قارشى تاش ئاتقان خىتاي بولسىمۇ، ئۇ بىزنىڭكى دۈشمىنىمىز ئەمەس، دوستىمىز بولىدۇ. چۈنكى دۈشمىنىمىزنىڭ دۈشمىنى بىزنىڭ دوستىمىز بولىدۇ. بىز بۇلاردىن قىلماي تۇرۇپ، بىز ھېچقانداق بىر نەتىجە ئاپ بولالمايمىز. تولا ئاپتونومىيەچى، يەنە بىر نېمىچى، ئۇچى، بۇچى دېمەي. بىزنىڭكى ھازىر بىرلىك ۋاقتىمىز. ئەمەلىي ھەرىكەت قىلىپ نەتىجە كۆرسىتىشىمىز كېرەك. بىز چوقۇم بىر تەشكىلاتنىڭكى بىزنى قوللاڭلار، بىزنى قوللاڭلار ئەمەس. ما خەلققە ئۆزۈڭلارنىڭكى نېمىسىنى كۆرسىتەلىگەن ۋاقىتتا، ئاندىن كېيىن سىلەرنى قوللايدۇ خەلق. قوللارنى قوللاڭدا خەقنىڭ كاللىسىنى پۇل بېرىپ يۇماي، يا قۇرۇق گەپنى سېتىپ يۇماي، ئاغزىمىزغا سوسكىنى سەپ يېگۈزۈۋەردىڭلار، ھە؟ ئاشۇ سۈرىيەلىككە، ئەرەبلەرگە بەرگەن ۋەتەنداشلىقلارنى ئۇيغۇرلارغىمۇ بېرىدۇ. مۇشۇ تەشكىلات، تەشكىلات بولغاندىن كېيىن، ھە؟ مانا ئۇ ۋەتەنداشلىق بەر، جىق بولسا بىر ئون نەچچە مىڭ بىر ۋەتەنداش. ھە؟ شەرقىي تۈركىستاندىكى قېرىنداشلىرىمىز زۇلۇم چېكىۋاتىدۇ، ئۇلارغا بىر نېمە ياردەم قىلالمايۋاتىمىز دەيدۇ مۇشۇ تۈرك مىللىتى. سەن شەرقىي تۈركىستاندا ھازىر ئۇلار قىلالمايدىكەنسەن، ئەمما مىيەردە ياشاۋاتقان ئۇيغۇرلارغا ساھىب چىق، ھە؟ بىر يەرگە كىرىپ ئىشلىيەلىسۇن، خاتىرجەم بىر يەردە ماڭالىسۇن، قۇرۇق ئىقامەت ئاغزىغا سوسكىنى ساپ قويۇپ يوغان نەرسىنى، يا ئۇ نەرسە چىقمىغان، يا بىر پوقا پايدىسى يوق، يا بىر يەرگە كىرىپ ئىشلىيەلمىگەن، يا بىر تىجارەت قىلالمىغان. ئۆزىمىزنىڭ يېنىدىكىلەرگە، تەشكىلاتقا يېقىن بولغانلارغا ۋەتەنداشلىق بېرىمىز. سىلەرنىڭ ۋىجدانىڭلار بارغۇ، راست مەن تۈكۈرۈۋەتسە بولىدىكەن ئاشۇنداق دېگەنلەرنىڭكى. بەرسەڭ قىلساڭ، مۇشۇ قېرىنداش ھەممىسى تۈركىيەدە ياشاۋاتقان ھەممىسى سېنىڭ قېرىندىشىڭ، دىندىشىڭ. ئۇلار ئوتقا كىرگەن ۋاقىتتا بىز تارتىشىمىز كېرەك ئۇنى يېنىمىزغا. بىزنى ئۇنى تارتماي، ئۇنى ئوتقا چىقىدىغان ھېچقاندىقىنىڭكى ھەققى يوق. ئۇ كاپىر بولمىسىلا، مۇناپىق بولمىسىلا، ۋەتەننى ساتمىغان بولسىلا، ئۇ سېنىڭ قېرىندىشىڭ. ئۇنى دىنغا داۋەت قىلىشىڭ كېرەك، ۋەتەن داۋاسىنى تەڭ قىلىشىڭ كېرەك. ھەممىمىزنىڭ مەجبۇرىيىتى بۇ. بۇ گەپ ئىگىسىنى تاپىدۇ، لېكىن مەن ھېلىقى بەزەنچە بەك جىددىي، بەك ھېلىقى ھاياجانلىنىپ سۆزلەپ قالىمەن، مەن ئۆزۈمنىڭ ئىچىدىن نېمىسىدىن ئەمەس، مەن نېمە قىلار ئەمەس، مەن پەقەت ئىچىم، مەن چىدىمىدىم ھەدە، مەن ئەنقەرەدىمۇ تۇرۇۋاتىمەن، نېمىگە تۇرۇۋاتىمەن ئۇ يەردە؟ ئاللا خالىسا ئۇنىڭ نەتىجىسىنىمۇ كۆرىدۇ، خەلققە كۆرسىتىمەن. ئاغزىمدا قۇرۇق گەپ بىلەن ئەمەس، ئەمەلىيىتىم بىلەن كۆرسىتەي دەپ شۇنىڭغا تۇرۇۋاتىمەن. نېمە كۈننى كۆرۈۋاتىمەن، ئاللا، مەن ئۆزۈم بىلىمەن ئۇ يەردە. مەن ئۆزۈم بىلىمەن. خەق ئايەردە كاللا دېگەننى دەپ قاتۇرۇپ كېتىپتۇ، ئانى قېتىپ، مانى قېتىپتۇ دەپ. تىلغا ئىگە بولالمايمىز. بىز شۇ تىلىمىزغا، ھېچنېمىمىزگە ئىگە بولالمايمىز. يا دىنىمىزغا ئىگە بولالمايمىز. شۇنىڭغا مۇشۇ كۈن قالغان. گېپىم تۈگىدى، بەك جىق گەپ قىلدىم. ئاخىرىدا سىزگە خىزمەتلىرىڭىزگە ئۇتۇق، ئۆزىڭىزگە سەبر، بىر خاتىرجەملىك تىلەيمەن. ئېكران ئالدىدىكى ئەزىز قېرىنداشلار، ئىنىمىز ئەرشىدىن ئەركىننىڭكى يۈرەك سۆزلىرىنى ئاڭلىدۇق. ھەممىڭلارنىڭكى ئەلۋەتتە توغرا چۈشىنىشىنى ئۈمىد قىلىمىز. ھازىر پۈتكۈل مىللەت، ھەممىمىزدە پسىخىك جەھەتتىن ئاجىزلىشىش ئىنتايىن ئېغىر. مەيلى مەن بولاي، مەيلى ئېكران ئالدىدىكى سىز بولۇڭ، مەيلى ئىنىمىز ئەرشىدىن ئەركىن بولسۇن. ھەممىمىز شۇنداق چارچىدۇق. ئاللا ھەممىمىزگە ھەقىقىي بىر مۇشۇ چىقىش يولىنى تېپىپ، بىرلىكتە ۋەتەن مىللەت ئۈچۈن مېلىمىزنى، جېنىمىزنى، بارلىقىمىزنى ئاتىيالايدىغان بىر خىل ھەقىقىي بىر ۋىجدان، غۇرۇر، ئىمان ئاتا قىلسۇن. ھەممىڭلارغا رەھمەت. خەير خوش.